हमें उससे मोहब्बत थी तो उसको हम पर शक था करे हमें उससे मोहब्बत थी तो उसको हम पर शक था करे उसे इस बात का एहसास तब हुआ जब हम पर किसी और का हक था करे वाह क्या बेत है क्या शेर है हमें अपनों ने इतना लूटा फराज हमें अपनों ने इतना लूटा फराज गैरों की बारी नहीं आई करे कसमें वादे दावे मन के कच्चे करते हैं ये सारी हवाई बातें कब सच्चे करते हैं आ गुफ्तगू कर फलसफे पर जुनू पर इश्क पर ये प्यार मोहब्बत की बातें तो बच्चे करते हैं हसरतुनि जूं अखियूं ॻाढ़ियूं ख़्वाबनि खे त फाही आ करे हसरतुनि जूं अखियूं ॻाढ़ियूं ख़्वाबनि खे त फाही आ करे अव्हां बदिलजी विया आहियो साईं असां वटि दिलि उहा ई आ करे اها اهڙي معشوق شاعري ڪاٿون سکي آن. اها ڄڻ ڀلي آ ڪري. ها ڇو ڀلي ناهي تڏهن توکي ڏسي لڳي ئي نٿو ته ڪو توکي شاعري اهڙي ايندي هوندي. بي دماغ ضرور هو پر بد ذوق نهين هو ڪري ڪسي ني ڪيا خوب ڪها هي ڪري درد اور محرومي سي تخليق ڪا جنم هوتا هي ڪري. اڄ ته وڏيون وڏيون ڳالهيون ڪر رهي هو خير تو هي نه ڀرڳڻي. خير ئي ته ناهي ڪري اس ني رسمن پوڇا خير تو آهي ڪري اس ني رسمن پوڇا خير تو آهي ڪري مين ني ڀي رکا جواب ديا مٿو نه چٽ ٽرو ڪري. اي الله او منهنجا الله هاء هاء سڪينه تون آئين آن ڇا؟ چاء ڪونه ٿي پئي آن ڇا؟ بس ادي اهو بخار اهو زڪام لڱ لڙزن ٿا سيء وٺي ٿو مان کي مٿي جون رڳا ڦاٽن ٿيون اهو مليريو شو آ ادي مان کي مليريو شو آ. مان کي به ٻارن ٻڌايو مان چيو ڏسي ٿا اچانس. ماڻهو بيمار کان ڪو فروٽ ڌروٽ آڻيندو آ ڪن سکڻي هٿين پڇا ڪرڻ آئي آ. فروٽ ڪڏهن ڏٺو به اٿئي ته ڪهڙو هوندو آ. فروٽ کپي معتبر کي. ڏهين جا کٽ مٺڙا وٺي هٿ گهمرائي آئون ورهائيندس. انهي کان اهي ڏهه به نه وڃاء، اهي به بچائي رک، مان ائين ئي ٺيڪ خوشي ويندس. ٻار ظاهر ناهن، هاڻي کٽ مٺڙا ڪير وٺي اچي؟ ڇوڪرا، او ابا، ڏهين جا کٽ مٺڙا ته وٺي آڻي ڏي. لعنتير نه وڃجانء، لعنتير! ابا ننڍڙا تون وڃ، تون وڃ شاباس منهنجي ابي کي، منهنجو راڻو، منهنجو گڏڙو. لک لعنت، تون به نه وڃجانء. پاڻ ويس ته غلام بيگ ته منهنجا آنڊرا ڪڍندو. هاڻي مان ڇا ڪيان؟ ٻار به ظاهر ناهن نه ٻيا. توهان کي پيء ماء پليو ئي ناهي. نه چيو وٺجو ڪنهن جو نه ڇا. ڇوڪر تون امان هيڏي هيڏي آ. لک لعنت آهي توکي به. ٻار الائي ڪهڙا قسم جا ٿي ويا آهن نه چوڻ نه ڇا. پاڻ ڏسان ڪجهه ڪيان باقي هنن مان مانکي ڪو آسرو نه ٿيندو. ها وٺ، هٿ ڦيرائينس ته پوء مان ورهايان. هيڏي ڪر ته هٿ ڦيرائي ڏيانء. هن ۾ ڇا آهي اهڙو؟ هي ڏس رن هٿ ڦيرايانء ٿي. هي وٺ. ائي. ٻن سون جي شيء آ. اهي ريوڙيون، نباتا، نقل، چستيون، چاڪليٽ، بسڪوٽ، هر شيء مسڪي ۾ وٺي آئي آهيان. اهڙي جو دعا ڪندائي ٻار کائي ڪري الله سون جو صفا چاق ٿي ويندي آ. الله بخار جون پاڙان پٽي وات جو ذائقو ئي هليو ويو آ. ذرو چکائي ته سهي. نه هٿ به تون پاڻ ڦيريو ۽ هاڻي کائينجين به پاڻ. انهي جو فائدو اهو اگهامجندي. ڇڏ ڪي صغير ٻار کي کارايا ته ڪو دعا ڪرائي نه نڀاڳي. رڳو پيٽ جي ڪڍائين. اها شيء نه کاڌي ته مري ڪونه ويندينء. هڪڙو هڪڙو کٽ مٺڙو ڊوهي ٿي الله جي. جائي ننڍڙي آن ڇا؟ ڏاهي ٿي رهندي مان جي ڪئي ڪمائي ٿي گار ڪرين. هڪڙي کٽ مٺڙي ۾ ڇا شيندو. ٽڪي ڏٺي ٿي ڪيترڙي هوندي آ. کاء ته ڪيڏا ڪم ٿي ڪري. ڀلا بسڪوٽ ڏي. ادي تون زور آن مان وڃان ٿي. تون نه مڙندينء ائين. هڪ هڪڙي ريوڙي ڏئي وڃ. او سڪي، او بڇڙي، او ڪاريء رو ڪڍ پوئي. نبي ته نبي، آئونٺي تي چڙهه. هن کي ايلاز ڪندس مان. آئي هاء مانجا رب. الله سائين تون مان کي وڏي ڄمار ڏي. اڃا ته مان دشمنن جي سيني تي ويهي دهمان ئي نه ڪيو ها. اڃا ته مان پنهنجا پوٽا پوٽيون به نه کنيا آهن. او الله سائين مان کي اڍڙو ٻڍڙو ڪجانء. الله سائين ٻين پاڙي وارن جا ڏينهن به مان کي ڏجانء. الله سائين. الله سائين مان کي شفا ڏي. اما، بابي ٻي تادي تئي آ، پوء تون به تل نه. ها بابا سٺي صلاح آ ٿو ڏين، مان غور ڪندس. گهر ۾ سنهو سڪو جهيڙو ٿيندو رهندو آ. هاڻي هيترڙي ڳالهه تي تون گهر ڇڏي ٿي وڃين. اها هيترڙي ڳالهه ناهي روشو، مان کي پادر هنيو اٿئي. هو حالي بيمار آ، چاڪ اٿي ته ويهي ڳالهيون ڪبيون، مسئلا حل ڪبا. تون اڄ تائين جيڪو مان کان ڳالهايو آ نه، اڄ به اهو ڳالهائيندين. مان کي نٿو کپي. تون ڄاڻ تنهنجو گهر، مان هلان ٿي. پرديسي پرديسي جانا نهين جانا نهين گهر ڇوڙ ڪي منهن موڙ ڪي پرديسي ميري زال لوٽ ڪي آنا پرديسي ميري زال لوٽ ڪي آنا ڪڀي دور نه جانا پرديسي پرديسي جانا نهين جانا نهين گهر ڇوڙ ڪي منهن موڙ ڪي. توکي مذاق جي لڳي آ مان سيريس هئان. ڪهڙي گهر ۾ جهيڙو ناهي ٿيندو جاتي ٻه ٿانو هوندا آهن نه اهي ٽڪرائبا آهن ان جو مطلب اهو ٿورو آهي ته تون گهر ڇڏي هلي وڃ. وري مان کي دڙڪا ٿو ڏي. دڙڪا؟ ڪڏهن ڏنامانء دڙڪا؟ مان ته سمجهايانء ٿو. توکي لڳي ٿو ته مان ناسمجهه آهيان، تڏهن ٿو تون مان کي سمجهائين. مان چيو تون ناسمجهه آن. تون چوين يا نه چوين، تنهنجي چوڻ جو مطلب اهو ئي هيو. مذاق ڪيان به توکي مسئلو، جي سيريس هجان به توکي مسئلو. مذاق جي ٽيم آ نه، زال کي پادر ٿا لڳن، هن کي مذاق جي لڳي آ. تنهنجي ڪري هتي هن کڏ ۾ رهي پئي آهيان نه. مان کان ورڪ نه ڪر، پر مان کان ايترو ته چوين نه ته پنهنجي زال سان ڇو ٿا ڪيو. نه نه مپ هڻي ويٺو آ، ڄڻو ڪنهن وات ۾ مڱ وڌا اٿس. معنيٰ تو کان هر ڪنهن سان وڙهندو وتان ته پوء معنيٰ تو کان ڀلو آهيان مان. ماني ۾ جهٽ دير ٿي ٿي وڃي ته پوء اهي ڀڀڪيون ٿي، باقي مان کان ڳالهايو ته لهي ويندين. هاڻي مان هلانء ٿي. ويهي اهو لٽن ۾ پاڻ اڳٺ وجهجانء، ماني اٿي پاڻ کائجانء، ڇٻو پاڻ اگهجانء، هنڌ پاڻ وجهجانء، کير به پاڻ ڪاڙهجانء ته خبر پوئي. پوپري او پوپري نه ڀا نه وڃ.